أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولمن خاف مقام ربه جنتان. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھۇ. سۆيۈملۈك قىزلىرىم، شەيخ ئەلى تەنتاۋىنىڭ ئى قىزىم كىتابىدىن دەرسىمىزنى داۋاملاشتۇرىمىز. ئى قىزىم، مەكتۇبۇم ئارقىلىق بەزەن نەرسىلەرنى يازىمەن. ھازىر 1 ياشتىسىز. مېڭىشقا تەمشىلىپ قالدىڭىز. تىلىڭىز ئازراق چىقىپ قالدى. بىرىنچى ئۆگەنگەن سۆزىڭىز ھەرپلىرى مارجاندەك تىزىلىپ دادا بولدى. ئىككىنچى ئۆگەنگەن سۆزىڭىز بەك ئوچۇق بولمىسىمۇ، ئاللاھ دېگەن سۆز بولدى. ئەسلىدە بۇ سۆز بىرىنچى چىقىشى كېرەك ئىدى. بوپتۇ. دادىڭىزنى بەك ياخشى كۆرگەنلىكىڭىزدىن بولۇشى كېرەك. ئاللاھ تىلىڭىزغا ھەم دىلىڭىزغا ئۆزىنىڭ گۈزەل ئىسىملىرىنى ئورۇنلاشتۇرسۇن. ئانا، ئاكا، ئاچا، ئاسان تەلەپپۇزلۇق سۆزلەرنى ئاسانلا سۆزلەۋاتىسىز. سۆز بايلىقىڭىز كۈندىن-كۈنگە كۆپىيىۋاتىدۇ. يېڭى-يېڭى چىرايلىق قىلىقلىرىڭىز چىقىشقا باشلىدى. يازمىدىم، كۆز تەگمىسۇن. بۈگۈن سىزگە ئانىڭىز ئىتتىكراق ماڭسۇن دەپ بازاردىن ئاياق ئەكېلىپ بەردى. قەدەملىرىڭىز ياخشىلىق بىلەن باشلىنىپ، تاكى سىرات كۆۋرۈكىدىن ئۆتكۈچە بارلىق ماڭغان يوللىرىڭىز ياخشىلىق ئۈستىدە بولسۇن. ئىلىمدە، سەبرىدە، تەقۋادا سابىت قەدەم بولۇڭ. ئى قىزىم، سىز بىزگە ئاللاھ بەرگەن بۈيۈك نېمەتسىز. بۇنىڭ شۈكرانىسىنى ئادا قىلىپ تۈگىتەلمەيمىز. شۇنىڭ بىلەن بىرگە، سىز بىز ئۈچۈن ئامانەتسىز. ئاللاھ سىزنى پەرىشتىدەك پاك ھالدا بەردى. بىز ھەم سىزنى خۇددى شۇنداق ئۆز ئىگىسىگە تاپشۇرۇشىمىز كېرەك. ئەكس ھالدا ئامانەتكە خىيانەت قىلغان بولىمىز. شۇ سەۋەبتىن ھەم سىزنى ئەڭ ياخشى تەربىيەدە، ئەڭ يۈكسەك ھالەتتە تەربىيە قىلىشىمىز زۆرۈر. بەزىدە ماددىي تەرەپتىن كەمچىلىككە يول قويساق ھەم، مەنىۋى تەرەپتىن كەمچىلىككە يول قويماسلىققا تىرىشىمىز. ئى قىزىم، ئاتا-ئانىڭىز يەتمىگەن دەرىجىلەرگە يېتىڭ. قۇرئان ۋە ھەدىستە ماختالغان بۈيۈك ئاياللار بىلەن قىيامەتتە بىرگە بولۇڭ. ھەزرىتى مەريەم، ئاسىيە، خەدىچە، ئائىشە ۋە فاتىمە ئانىلىرىمىزغا ئوخشاشقا تىرىشىڭ. ئالىمە بولۇڭ. ئالىملارغا ئانا بولۇڭ. كۆزىڭىز پەقەت ئاللاھنىڭ يولىدا ياشلانسۇن. ئى قىزىم، ئاتا-ئانىنىڭ پەرزەنتىگە قىلغان دۇئاسى پەيغەمبەرنىڭ ئۈممەتكە قىلغان دۇئاسى بىلەن تەڭدۇر. ئۆزۈم ھەققىمدە دۇئايىم قوبۇل بولمىغان تەقدىردە ھەم سىزنىڭ ھەققىڭىزدە قىلغان دۇئالىرىمنىڭ قوبۇل بولۇشىغا ئىشىنىمەن. سىزمۇ ماڭا ئىشىنىڭ. ئاللاھنىڭ ئىجابەت قىلىمەن دېگەن سۆزىگە ئىشىنىڭ. سىزنىڭ ۋە مېنىڭ پەرۋەردىگارىم پاك نىيەتلەرنى روياپقا چىقارغۇچى زاتتۇر. ھەممىسىنى ئاللاھقا تاپشۇرۇڭ. دەرسىمىزنىڭ بېشىدىلام سىلەرگە تەكىتلىگەن قىزلار، يەنە بۇ نەسىھەتلەرنى ئاڭلىغان ۋاقتىڭلاردا خۇددى ئۆزۈڭلارنىڭ دادىلىرىڭلاردىن ياكى ئانىلىرىڭلاردىن ئاڭلاۋاتقاندەك ھېس قىلىپ ئولتۇرساڭلار، قەلبىڭلارگە تەسىرى كۈچلۈك بولىدۇ دېگەنتۇق. چۈنكى بۇ يەردە سۆزلىنىۋاتقان نەسىھەتلەرنىڭكى ھەممىسى ھەر بىر ئاتا-ئانىنىڭكى پەرزەنتلىرىگە بولغان نەسىھىتى. ئۇستاز ئەلى تەنتاۋىغا ئوخشاش ناھايىتى پاساھەتلىك سۆزلەر بىلەن مەكتۇپ قىلىپ يېزىلمىغان بولسىمۇ، لېكىن ئۇستاز بارلىق ئاتا-ئانىلارنىڭ يۈرەك سۆزىنى بۇ يەردە قالدۇرغانتى. ھەر بىر ئاتا-ئانا پەرزەنتلىرى ئەنە شۇنداق بوۋاق ۋاقتىدىن باشلاپ، ئۇلارنىڭكى 1 ياش ۋاقىتلىرى، 2 ياش ۋاقىتلىرى دېگەندەك، بەلكىم بىللە ئولتۇرغان ۋاقتىڭلاردا، كىچىكىڭىزدە مۇنداق قىلاتتىڭىز، سىزنىڭ كىچىك ۋاقتىڭىزدا مۇنداق قىلىقلىرىڭىز بارتى، مانا كىچىك ۋاقتىڭىزدىكى رەسىملىرىڭىز دەپ ھەممىڭلارغا سۆزلەپ بېرىشى مۇمكىن. دېمەك، ھەر بىرىڭلار ئاتا-ئاناڭلارنىڭ سۆيۈملۈك قىزلىرى، كۆزىنىڭ قارىچۇقى. يۇقىرىدا ئۇستاز ئەلى تەنتاۋى ھەر بىر كەلىمىلىرىدە دەۋاتقان، قىزىنى سۈپەتلەۋاتقان سۈپەتلەرنىڭكى ھەممىسىنى، يەنى سىلەرنىڭ ئاتا-ئاناڭلار ئەنە شۇنداق سۈپەتلەپ چوڭ قىلغان. ئاتا-ئانا بىز ئۈچۈن ئەنە شۇنداق چوڭ بىر نېمەتكەن قىزلار، ھەر كۈنى بىز ئۈچۈن دۇئا قىلىپ تۇرىدۇ. ئاتا-ئانىنىڭ ئارزۇسىمۇ پەرزەنتلىرىنىڭ دۇنيا ۋە ئاخىرەتلىك بەخت-سائادەتكە ئېرىشىشى ۋە ئۆزلىرى ۋاپات بولغاندىن كېيىن ئارقىسىدىن ئاتامنىڭ، ئانامنىڭ گۇناھىنى مەغپىرەت قىلغايلا دەپ دۇئا قىلىدىغان پەرزەنتلىرىنىڭ قېلىشى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەر بىرىڭلارنى ئاتا-ئانىلىرىڭلار ئۈچۈن سەدىقە جارىيە بولغان سالىھە پەرزەنتلەردىن قىلسۇن. ئامىن. ئى قىزىم، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم جەھەننەم ئەھلى ئىچىدە ئاياللارنىڭ ئەرلەردىن كۆپرەك بولىدىغانلىق خەۋىرىنى بەرگەن. بۇنىڭ سەۋەبى بولسا تىللىرىنى غەيۋەت ۋە لەنەتتىن يىراق قىلمىغانلىقى ۋە ئەرلىرىگە ئىتائەت قىلمىغانلىقىدىن ئىكەن. سىز شۇلاردىن بولۇپ قالماڭ. بۇ ئىللەتلەردىن ساقلىنىڭ. غەيۋەتنىڭ ئالامىتى كۆرۈلسە، جەھەننەم ئوتىنى ئەسلەڭ. ئى قىزىم، بەك كۆپ ئاياللار غەيۋەت بالاسىغا مۇپتىلا بولۇشقان. بىرەرسىنىڭ كەمچىلىكى ھەققىدە گەپ قىلمىسا، نەپەس ئالالمىغاندەك بولۇشىدۇ. ھېچقاچان يادىڭىزدىن چىقارماڭ، بىر ئىنساننىڭ ئەيىبىنى ئۇ يوق بولغان مەجلىستە گەپ قىلىش غەيۋەت بولىدۇ. ئەگەر ئۆزى بار بولسا، ئۇنى رەسۋا قىلىشلىق بولىدۇ. ھەر ئىككىسىدىن ھەم ئۇزاق بولۇڭ. شۇ ئورۇندا ئىستىسنا ھالدا پەقەت ئۈچ ھالەتتىلا غەيۋەت قىلىش مۇمكىن بولىدىغانلىقىنى چۈشەندۈرەي. بىرىنچى، ئەھلىنى يامانلىقتىن ئاگاھلاندۇرۇش ئۈچۈن. ئىككىنچى، مەزلۇمنىڭ زالىمدىن ئىسلاھ قىلغۇچىغا ئەرز قىلىشى ئۈچۈن. ئۈچىنچى، چوڭ گۇناھلارنى ئوچۇق-ئاشكارا قىلىپ يۈرگۈچى فاسىقنى بىلدۈرۈش ئۈچۈن. ئى قىزىم، بىرەرسىنىڭ نۇقسانلىرىنى سۆزلەپ يۈرۈشتىن ئۇزاق بولۇڭ. بۇنىڭدا نېمە پايدا؟ شۇنى بىلىڭكى، بۇنىڭ بىلەن ئۇنىڭ ئەيىبى كېمىيىپ قالمايدۇ، ئەمما سىزنىڭ ئەيىبىڭىز ئېچىلىدۇ. بىز بۇ دۇنياغا ئادەملەرگە باھا بېرىش ئۈچۈن كەلمىدۇق. ھېساب ئالغۇچى زات ئۆزى ھېساب ئالىدۇ. سىز ھېچكىمدىن ھېساب ئالماڭ. ئۈستىدىن ھۆكۈم قىلماڭ. سىز ئادەملەرنىڭ ئۈستىدە قازى ئەمەسسىز. ئى قىزىم، غەيۋەت مەجلىسلىرىدىن ئۇزاق بولۇڭ. چۈنكى ئۇنىڭغا قۇلاق سېلىش ھەم گۇناھ. ئەگەر ئۇ يەرنى تەرك قىلىنمىسا، غەيۋەت قىلغانلار بىلەن باراۋەر گۇناھكار بولىسىز. ئىككى كىشىلىك سورۇن بولسۇن ياكى 10 كىشىلىك سورۇن بولسۇن، غەيۋەت ئارىلاشقان ھەر قانداق سورۇنلاردىن ئۇزاقلىشىڭ. ئۇ يەردە قېلىشقا مەجبۇر بولسىڭىز، ئۇلارنى غەيۋەتتىن توساڭ. نەسىھىتىڭىزنى قوبۇل قىلمىسا، قۇلىقىڭىزغا قۇلاقلىق تاقىۋېلىڭ. ئۇلارنىڭ سۆزلىرى ھاۋاغا ئۇچۇپ كەتمەيدۇ. ئەمەل دەپتىرىگە يېزىلىپ، قىيامەتتە جەھەننەمگە كىرىشىگە سەۋەب بولىدۇ. ئەگەر ئاخىرەتتىن ئۈمىدىڭىز بولسا، ھېچكىمنى لەنەتلىمەڭ، ھېچكىمنى تىللىماڭ. يامانلارنىڭ ھەققىدە ئاللاھتىن ئىنساپ سوراپ دۇئا قىلىڭ. تىلىڭىز پەقەت ياخشى سۆز سۆزلىسۇن، بولمىسا جىم تۇرۇڭ. شۇ ۋاقىتتىلا دۇنيا ۋە ئاخىرەتتە نىجات تاپىسىز، ئىنشائاللا. سۆيۈملۈك قىزلىرىم، مانا بۇ ئورۇندا يەنە بىز ئازراق مۇڭدىشىۋالامدۇق؟ ئىنسانغا ئاللا تائالا بەك كۆپ نېمەتلەرنى بەرگەنكەن. بۇ نېمەتلەرنىڭ ئىچىدە ئەڭ ئۇلۇغى مۇشۇ تىلنىڭ سۆزلىشى. دېمىسىمۇ بۇ كىچىككىنە ئەزا قانچە سۆزلەرنى قىلىۋېتەلەيدۇ، قانچە ئىشلارنى ۋۇجۇدقا كەلتۈرۈۋېتىدۇ. بەزىدە كىشىلەرنىڭ قەلبىنى خۇشاللاندۇرۇپ، چىرايلىق سۆزلەرنى سۆزلىگەن بولساق، يەنە بەزىدە كىشىلەرنىڭكى قەلبىنى ئازابلاپ، پارچىلىتىۋېتىدۇ. بولمىسا ئۆزى كىچىككىنە ئەزا. ئالىملار دېگەنكەن، ئەڭ چارچىمايدىغان ئەزا تىل دېگەن. ھەقىقەتەن كۆپ گەپلەرنى قىلىدۇ، ئىنسان چارچىمايدۇ. ئىنسانغا گەپ قىلىدىغان تىل بېرىپ قويغانلىقى بۇ بىر ئۇلۇغ نېمەت. بۇنى قايسى تەرەپكە ئىشلەتسەك بولىدۇ؟ مەسىلەن، ھازىر بىز ئىشلىتىۋاتقان ئىنتېرنېتنى دېسەك، ئاللا نېمەت قىلىپ بەرگەنلەرگە نېمەت بولدى. ئۇنى نېمەت بىلىپ، نۇرغۇن پايدىلىق نەرسىلەرگە ئىشلىتىۋاتىدۇ. لېكىن يەنە كىملەردۇردۇر جاھىلىيىتىگە تېخىمۇ جاھىلىيەت قوشاپ، ۋاقىتلىرىمىز زايە بولاپ، بۇ ئىنتېرنېتلەر ئارقىلىق نۇرغۇنلىغان يامان گۇناھلار، يامان ئىشلار بولۇۋاتىدۇ. دېمەك، ئاللا بەرگەن بۇ تىلمۇ ئىككى تەرەپنىڭ ھەممىسىگە ئىشلەتكىلى بولىدىغان قورالكەن. ئاللانىڭ تائىتىگە قۇرئان ئوقۇپ، ياخشىلىققا بۇيرۇپ، يامانلىقتىن توسۇپ، ياكى مەزلۇمغا ياردەم بېرىپ، ياكى كۆڭلى يېرىم بولۇپ قالغان دوستلىرىمىزنىڭ يېنىغا بېرىپ تەسەللى بېرىپ، ئاتا-ئانىلىرىمىزغا ئەڭ مۇلايىم، ئەڭ چىرايلىق سۆزلەرنى قىلىپ ئىشلەتسەك بولىدۇ. يەنە بۇ بىر ياخشى ئەمەل بولىدۇ. يەنى بېرىلگەن بۇ نېمەتنىڭ شۈكرانىسىنى ئادا قىلغان بولىمىز. ئەگەر شەيتاننىڭ ئىتائىتىگە كىرىپ، بۇ تىلىمىزنى دوستلىرىمىزنىڭكى ئارىسىنى پارچىلاشقا، يالغان سۆزلەرنى قىلىشقا، ھەر خىل ناھايىتى سەت بولغان سۆزلەرنى قىلىشقا، ھەر خىل بىھۇدە سۆزلەرگە، غەيۋەت، چېقىمچىلىق، بىر دوستلىرىمىزنىڭكى ئابرۇيىنى چۈشۈرۈشكە، ئۇنىڭدىن باشقا ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلى ھارام قىلغان ئىشلارغا ئىشلىتىدىغان بولساق، بۇ يەردە بۇ نېمەت قىلىپ بېرىلگەن تىلنىڭ شۈكرانىسىنى ئادا قىلغان بولمايمىز. بولۇپمۇ سىلەرنىڭ بۇ يېشىڭلاردا دوستنى بەكمۇ خالايسىلەر ھەم دوستلۇقنى قەدىرلەيسىلەر. دوستلىرىڭلاردىن بىرەر ئەزىيەت يېتىپ قالسا، بەكمۇ كۆڭلۈڭلار يېرىم بولاپ كېتىدۇ. ئەنە شۇنداق ئازارلار، كۆڭۈلسىزلىكلەرنىڭكى، دوستلارنىڭكى ئارىسىنىڭ بۇزۇلۇپ كېتىشى، ئاداۋەتلەر، دوستلار ئارا، ئۆزئاراڭلاردىكى سۆز-چۆچەكلەرنىڭ ھەممىسىنى ياخشى تەكشۈرۈپ باقساق، مۇشۇ تىللىرىمىزدىن بولىدۇ. ئەگەر تىلىڭلارنى ياخشى ئىسلاھ قىلمىساڭلار، بۇ تىلنىڭكى ئاپەتلىرى شەخسلەرگىمۇ، ئۆزئارا دوستلۇقۇڭلارغىمۇ، قېرىنداشلىقىڭلارغىمۇ، جەمئىيەتكىمۇ، پۈتۈن ئىسلام ئۈممىتىگە بەك خەتەرلىك. سۆيۈملۈك قىزلىرىم، ھەر بىرىڭلارنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا گۈزەل ئەخلاقلار بىلەن ئەخلاقلاندۇرسۇن. بۈگۈنكى دەرسىمىزنىڭ سوئالى: قانداق ئەھۋاللاردا غەيۋەت قىلىشقا بولىدۇ؟ قېنى، بۇ سوئالغا قايسى قىزىمىز ئەڭ تېز، ئەڭ توغرا جاۋاب بېرەلەيدۇ؟